مشڪرن جو، ها مشڪرن جو ڳوٺ ٿئي. تڪڙو ٻڌجي ته سٺو آ، نه ته گهڻو ڪن ڪندو اهو مٺل. ڇڳل ڪوٺيون نيون نه ڇڳل واري ڪٿي آهن؟ تو نبڙندڙ ڪاڌي پئي ساهه وانگر. امان، ان چرڪڻيء مون سان دغا ڪئي آ ۽ هن کان پهرين جو منهنجي دل جو دورو بند ٿي وڃي، مان اهي لاش ٻئي ليٽائيندس، ضرور ليٽائيندس. فيصلي ڪرڻ جي لاء سڀ کان پهريان جيڪو فيصلو ڪري اهو ڪرسي تي ويهي. ڪرسي تي ته ويٺو آهيان. اها نه ڄٽ ڏس هن مهل سيٽ لڳو پيو آهي نه، هن ۾ مين ڪرسي هي آهي، هن تي ويهه ائين معنيٰ سمجهه. پوء ويهه به ڪيئن؟ آڪڙجي ويهه باقاعدي. آڪڙجي ويهه ڪيئن ويهندي؟ ماڻهو گذاري ويو ڇا؟ لاش وانگر سيٽجي ويهه. بابا ٿورو ڍرو ٿي. ڪونه ڇڏيندوسان، ڪونه ڇڏيندوسان هن لالو ۽ چلڪڻيء کي. اوڦٽ ماريندوسان، اوڦٽ. اڃا ڪونه ٿا ٻڌن، هيڏيون رڙيون ٿو ٿيان، ڪاڪڙو ويهي ويو آهي. ٻڍل ٻوڙي وانگر هي به ٻوڙا ٿي ويا آهن ڇا؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.